جیڑھا کہ انہاں کنے ٹائم کائنی ہوندا۔ اڄ دی کشتی زبردست کشتی، کیا بات ہے سرفراز آ، ہمت ہے، کیا ڳالھ ہے۔ آہا۔ سوہݨا، مزید ہک رنگ لا سوہݨا ایں کشتی کوں، توں لا سڳدیں۔ شاباش سرفراز، شاباش میرا بچہ، شاباش خلیل قادری، شاباش۔ او مارکا، او مارکا، تاڑیاں سݨیا جائے۔ ہائے ہائے۔ واہ سرفراز، واہ۔ کمال، کمال۔ سعودی عرب توں سارے معزز مہمان تشریف گھن آئن، جنہاں نے ایں محفل واسطے 1000 روپے بھیجے۔ حاجی اویس صاحب سعودی عرب توں آئن، عید مناوݨ، دعوت ݙتی ہے، کشتیاں ݙیکھݨ آئن۔ کمال مہربانی حاجی صاحب، اللہ پاک تہاکوں سکھی صحت ݙیوے۔ لڳ ڳئے، کنڈ لڳ ڳئے، کنڈ لڳ ڳئے۔ شاباش۔ شیر، جیویں شیر۔ بہت اچھے، بہت اچھے۔ شاباش، شاباش۔ السلام علیکم دوستو، جیویں کہ تساں ݙیہدے پئے محمد پرویز۔ السلام علیکم دوستو، جیویں کہ تساں ݙیہدے پئے محمد پرویز یوٹیوب چینل راجن پور منڈا۔ تاں اڄ دا ساݙا ولاگ سٹارٹ تھیندا پئے۔ کشتی دنگل میلہ تہاکوں ݙکھیندے پئے اساں اپݨے راجن پور دے وچ۔ تے انشاءاللہ ساݙے کشتی دنگل میلے دے نال عید دا اڄ ماحول، پروٹوکول، وی آئی پی ماحول بݨدا پئے۔ تے ساݙا انشاءاللہ سبسکرائب کرتے رہنا، جئیں سبسکرائب نہیں کیتا دوست تاں سبسکرائب کرتے رہنا۔ تے اساں ویندے پیوں کشتی دنگل میلہ، مچھی دیرہ ہائی سکول 1 نمبر، ضلع راجن پور دے وچ کشتی دنگل میلہ ہے، ٻہوں ٹاپ the سخت مقابلہ ہے۔ اساں او تہاکوں ݙکھیندے پیوں انشاءاللہ۔ تے ساݙے ولاگ دے نال جڑے رہنا اور انشاءاللہ انتظار کرنا۔ اساں ہݨ ویندے پیوں اپݨے موٹر سائیکل اتے، تے تیار تھیا کھڑے موٹر سائیکل ساݙا۔ تے اے ریڈی تھیا کھڑے، اساں ہی اپݨے موٹر سائیکل تے ویندے پیوں۔ تہاکوں کشتی دنگل میلہ ݙکھیسوں انشاءاللہ۔ اے اساں وی کشتی دنگل میلے تے ویندے پیوں۔ تے اے تہاکوں کشتی دنگل میلہ ݙکھیسوں۔ اے ساݙا موٹر سائیکل۔ اے سی کشتی دنگل میلے دا شو تھی ڳئے وے، تے بݨ ڳئے پروگرام ماحول وی آئی پی۔ دیال موٹو، کشتی ݙیکھݨ آیا کھڑی؟ اکرام علی خان صاحب کوں میں ویلکم کرنا، محترم جناب عزت جناب رانا شاہ جہاں علی خان صاحب، سردار نور زاہد خان رند صاحب اور ہمارے دلوں کی دھڑکن، نوجوانوں کے دلوں کی دھڑکن رانا ناصر، ایڈووکیٹ نواب صاحب بھی تشریف لائے ہیں۔ میں ان کو تہہ دل سے یہاں عرش کی ناموں پر ان کو خوش آمدید کہتا ہوں اور انتظامیہ جنہوں نے خوبصورت میلہ سجایا ویسے نا۔ ارشد چانڈیو دا، سرفراز پہلوان، پٹا اکبر پہلوان، کمبھار رستم رنجر خان، کشتی لین۔ استاد، کھنڈ ونڄو، کھنڈ ونڄو ہݨ۔ ادا ادھر کوئی تک کٹھے نہ تھیوے بھرا، مہربانی کرو، پچھوں ذرا ٻیٹھے نہ بڑا پریشان تھیوے۔ توجہ، چاچا، اتنا نہ بلایا جائے، کیونکہ پچھوں سارے مڑے لوگ تھی ونڄے۔ مہربانی کرو یار۔ اے ݙیکھ، توں ایں پھر کھڑا، کوئی ایں پھر کھڑا۔ ہکے پاسے نہ پھر، ولا کیا نے ناراض تھی۔ الماس پہلوان کتھے؟ الماس پہلوان دے۔ میں آج کے معزز مہمان گرامی محترم جناب عزت مآب نواب رانا راشد اسحاق خان صاحب کو اور محترم جناب عزت مآب رانا شاہ جہاں علی خان صاحب سے، رانا اکرام علی خان صاحب سے، سردار زاہد خان رند صاحب سے، رانا نواب ناصر خان ایڈووکیٹ صاحب سے گزارش کروں گا کہ آپ نے جو ہے نا نظریں جما کے رکھنی ہے اس خوبصورت کھاڑے کے اوپر۔ اگر آپ کی نظر ہٹی تو کشتی آپ سے گم، یہ میں آپ کو گارنٹی سے کہتا ہوں، کیونکہ پاکستان کے نامور کھلاڑی آپ کی نظروں کی زینت ہیں۔ آپ نے بس توجہ کرنی ہے، کیونکہ یہاں پر پلک جھپکتے ہی کھاتا پار۔ گھن مساتا۔ شاباش، شاباش۔ شاباش، ݙوہائیں کوں شاباش، ݙوہائیں کوں شاباش۔ یار، امیر بندے آکھے ایسے وچ آؤ، ٻیا کوئی وچ نہ آوے۔ چلو کوئی ڳالھ نہیں۔ مارکا ہی ݙیکھو، میلہ ہے نا جیڑھا، یار، کن اے عزت دا ناں۔ تنگ۔ تے اساں جتنی عزت نال کہیں کوں آکھدے ٻیٹھوں نا، اڄ اے ویڈیو والے سچ ماری کھڑے۔ مہربانی کرو، اساکوں سختی نہ کرواؤ تاکہ تساں وی پریشان نہ تھیو تے اساں وی نہ تھیوں۔ شاباش سرفراز، شاباش کلیلہ، شاباش، شاباش شیر دے بچے، شاباش، شاباش، شاباش میرا بچہ۔ یار ٹر پھر کھڑا یار، ساکوں ایویں ساری ویڈیو چیک تھی ویسے یار۔ بہت اچھے۔ شاباش۔ بھائی جان، اے میری ویڈیو والے کوں گزارش ہے کہ ہک بندہ صرف ویڈیو بݨاوے، باقی بھائی جان ٻہہ ونڄو، کیونکہ لوگ ٹکٹ بھر تے آئے ٻیٹھے نے خوبصورت میلہ ݙیکھݨ واسطے، تے ساکوں نہیں سݨا۔ ہک بندہ اوندے نال مطلب فارورڈ کر گھندے ویڈیو کوں، سر بڑی مہربانی ہوسے۔ استاد امان اللہ، ہک بندہ صرف ویڈیو بݨاوے، بڑی مہربانی۔ یار کھلا تھی کھڑ استاد، کھلا تھی کھڑ یار۔ جی آکھاں سوہݨا، ادا اے کیڑھا کپے سے مسابق؟ یار چانس نہ جیڑھے، ساکوں تاں سرفراز دے لڳدے، باقی خلیل وی اچھا پہلوان ہے۔ جیڑھا محنت کریسی، او کشتی ݙیسی اور اوکوں داد ملی ویسے، کیونکہ ایں پہلے محنت کنوں بغیر ملدا کائنی۔ اور اے فن دا مظاہرہ ہے، تاکہ جیڑھا چنڳی کشتی لڑسی تے او ݙیسی۔ اچھا، مسابی ساݙے نواب صاحب واسطے وی ہے جوڑ یا کائنا، صرف او سٹیج تے بس۔ ساݙے نواب صاحب جیڑھا اے عید دا میلہ تھیندا پئے نا سئیں، اے ساری ہنیں دی مہربانی ہے، کیونکہ ہنیں او پہلوان منگوا ݙتے نیں تکر جیڑھے پاکستان دے ایوارڈ جیتی ودن۔ مارکا ہک تاڑی ساتھ دا کٹھا نہ تھی، کٹھا نہ تھی، ولا۔ مہربانی۔ ہاں؟ سلطان پاکستان، جیڑھا اڄ تساݙے میدان دے وچ میݙا چینل ہے۔ راجن پور منڈا۔ سارا کجھ ہے اوندے وچ۔ کیونکہ ساری محنت، اے ساری لگن، اے میلہ کشتی دی، اے نواب صاحب دی مہربانی ہے اور کمال مہربانی ہے۔ اساں جتنا وی شکریہ ادا کروں نواب صاحب دا، اتنا گھٹ ہے۔ اور بہت اچھے، اللہ پاک ساݙی دعا ہے انہاں کوں سکھی صحت ݙیوے، ہر میدان وچ سجاون، ہر شغل وچ لواون، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ جی ہاں، بختے والا۔ چاہے والی بال ہووے، چاہے ہاکی ہووے، سردار صاحب، میں تہاکوں ݙساوݨ چاہنداں کہ ہر میدان دے دلاں دی دھڑکن ہن ساݙے نواب صاحب۔ اللہ تعالیٰ انہاں کوں لمبی کامل ایمان والی سلامتی والی زندگی ݙیوے اور انہاں دا سایہ ایویں ہی کھیلیں دے میدانیں تے ہر نوجوانیں دے دلیں تے اے راج کریندا رہوے۔ اڄ دے معزز مہمان گرامی، جیڑھا میں بے حد مشکور ہاں، میں معززین کوں ݙساوݨ چاہنداں کہ ݙو ساݙے اینجھے بھرا، ساݙے دلیں دی دھڑکن، جیڑھے سعودی عرب توں تشریف گھن آئن، محترم جناب عزت مآب رانا اکرام علی خان صاحب، محترم جناب عزت مآب رانا نواب ناصر خان صاحب، جیڑھے نواب راشد شاہ خان صاحب دے چھوٹے بھائی ہن۔ کھڑو نا یار، کھڑو نا، ولا اتھوں۔ اسپیشل اتھاں تشریف گھن گھمو، گھمو کھڑے۔ اے مارکا، اڄ تہاکوں ہک ٻی وی میں ڳالھ ݙساوݨ چاہنداں۔ شاباش۔ کشتی ٻہوں ٹھا پٹا دی ہے کہ میں ایں کشتی دے متعلق جیڑھا نا کہ سرفراز دا ساکوں ݙسایا سی ساݙے کمنٹیٹر کہ تکڑا ہے، لیکن ݙوجھا پہلوان وی ہمت کیتی کہ تاڑی تے مارو چا۔ جیڑھا کہ اگر ٹائم کائنی ہوندا۔ اڄ دی کشتی زبردست کشتی، کیا بات ہے سرفراز آ، ہمت ہے، کیا ڳالھ ہے۔ آہا، سݨا مزید ہک رنگ لا سݨا ایں کشتی کوں، توں لا سڳدیں۔ شاباش سرفراز، شاباش میرا بچہ، شاباش خلیل قادری، شاباش۔ او مارکا، او مارکا، تاڑی دا سݨا جائے۔ ہائے، ہائے۔ کمال، کمال۔ سعودی عرب توں ساݙے معزز مہمان تشریف گھن آئن، جنہاں نوں انہاں واسطے 1000 روپے بھیڄے۔ حاجی اویس صاحب سعودی عرب توں آئن، عید مناوݨ، دعوت ݙتی ہے جو کشتیاں ݙیکھݨ آئن۔ کمال مہربانی حاجی صاحب، اللہ پاک تہاکوں سکھی صحت ݙیوے۔ لڳ ڳئے، کنڈ لڳ ڳئے، کنڈ لڳ ڳئے۔ شاباش۔ شیر، جیویں شیر۔